ایشی کہ ما راہ بستہ ڈی بلوچ، مئے لوگ ءِ تہا کہ فورس اتکا 4 بجا، اودا مئے چار چک چست کنگ بوتا، دو براتاں اور دو آئی ناکزتک ءُ درزتکاں، یکیں فیملی تہا چار چک یکیں ٹیم ءَ چست کنگ بوتا۔ ما ہمے ادا روڈ ہمے مول مرادا بستا، چی واسطہ چست کنگ بوتگا؟ اگر قصور گناہ ہستنتی، گڑا آ عدالت ہستی پاکستان تہا، بیاں پیش بکناں اور گناہانی بگوشاں۔ مرچی 19 روچی ما صبر ءَ دم برتا، ما سجگیں ڈی سی، اے سی آنی کرا وتی عرض پیش کتا، مئے ہچ کار کنگ نہ بوتا انگت تک۔ مارا تنگی روان کرے ڈی سی اسماعیل کرا ما شتگاں، آ گوشی کہ کیس نی، قصور نی، مرچی شپ یا باندا شپ، مرچی شپ یا باندا شپ۔ 19 روچ ما صبر کتا۔ ما اے سی کرا شتگاں، اے سی ممجانی کرا، آ گوشی کیس نی، مرچی شپ یا باندا شپ۔ ہرچ وڑیں سماجی، سیاسی مردم ہستے، ما ہچ لوگ پش نگیتکا شتگاں، مئے گونڈواں بیارے، مئے گونڈوانی قصور گناہ چی ایشاں چست کتگاں؟ وجہ چی ہے؟ قصور گناہ ہستے بیارنتی پیش بکن عدالتا۔ اور اے کجام قانون پاکستان تہا کہ 4 بجے کاہاں لوگا پروشاں، لوگانی دروازگاں پروشاں، چار چک یکیں ٹیم ءَ چست کناں براں؟ اے مات پتانی دل ءِ آخری صبر ءِ مطلب اوپار ختم بوتا۔ آخر باخر جائین آدم روڈی چیزی نہ کہ جائین آدم مرچی اتکیں روڈ بستا۔ او روشن کہ ہستے آ روشن راہل دو مستریں پتے چکاں، مستریں بچکاں، آ وتی کمائی واسطہ سجی روچ دکاناں دکانداری کناں۔ نعیم ہم ہمے وڑ دکانداری۔ اور آدم بھی یک دکانداری، وتی مات پتانی لاپ دیگ واسطہ اتکیاں دکانداری کنگا۔ آدم مات پت نشتگاں دشتا، بلے جند اتکا ہمدا سٹی تہا نشتا تانکہ مزدوری بکا، روزگار بہ پٹی، وتی مات پتاں لاپ بداں۔ اگر روشن راہلا وتی وانگ یلہ داتگاں، روشن وتی وانگ چٹ یلہ داتا تانکہ وتی کستریں برات گواراں بوانینی اور کستریں برات گواراں لاپ بداں۔ روشن، آئی وتی سجیں وانگ یلہ داتا پورا۔ ہمے ہاترا، بلے انگت تک بیا چست بکن، اے حسابی گونڈواں ببر کہ مات پتاں ذلیل بکن پشتا۔ اور پدا راہل کہ ہستے، راہل انو 9، 10 پیپر بوتگاں، آئی انو پیپر بھی خراب گوزگاں، آئی تعلیمی۔ اور نعیم بھی، نعیم انو 12 آئی پیپر با، 12 آئی انو ختم بوگا، آئی انو انجوائمنٹ ٹائم ہے۔ انگت تک اے ظالماں اتکگاں، مئے گونڈو لوگ ءِ تہا کشتگاں برتگاں، واب ءَ وپتگیں واب ءَ چہ پاد کناں۔ ما تاکہ نشتگاں ادا، مئے گونڈو مرچی شپ بیارے، ہرچ وڑا مرچی بیارتے۔ اگاں نیارتے ما ہرچ وڑا ادا نشتگاں، پرچا کہ چار چک یک فیملی ءِ تہا کسانیں گپے نہ ایں۔ اگاں قصور واراں گڑا بیارتے عدالت ءَ پیش بکناں۔ ما اے مئے روڈ تک بستا، ما اے روڈ ءَ نشتگاں تاکہ روڈ ءِ سرا، تاکہ مئے گونڈو نیاری دستا نہ۔